کیا ہے؟ روزہ رکھیندا پئے، روزہ ایویں رکھیندا ہے۔ ہاں، ٻیا کیا؟ ہیٹھ نہیں رکھی، اتے سر تے۔ کب تھی، کب ہلے نہ، ہلے نہ، سامان ڈھہہ وی ہے تاں روزہ ختم۔ توں کب تھی، کب تھی بس، سامان ہل ڳیا تاں بس روزہ ختم۔ روزہ ایں رکھیندے۔ پتہ ہے تیکوں؟ تیکوں روزہ رکھیندا ہے جو توں اٹھی ٻہنے جے ویلے، ہیں؟ رکھیندا۔ نہیں رکھیندا۔ او مردا، روزہ تروڑی۔ روزہ تروڑی ٻیٹھے۔ روزہ کیوں نہیں؟ دیکھ۔ سر تے چھٻی رکھݨ گناہ ہے۔ کوئی نہیں گناہ، روزہ تروٹݨ نہیں۔